سلام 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 نعخاتكم يخون أبزا فيديو زي بزعبا زوترات أبهالاتات ويكا لمودات أبهالاتات انتايم كم بخبل كله قال حركات علو قال قالات مخايد زخون مخايد خوينهم حرك زمسرتو مالتهم سو نتنقوا قام مسنعو أزي يغللنا سلازخونه بأبنتات غيره أمسي ينزل له كلنا حبيرنا هنري عندما معتنكم نابنت لبي أغرغر إلوني لبي ترك إلى لبي ستت إلى لبي مولقا لبي عكات إلوني كل نزن بيمان زلوا بسماوي كلام غير أدمي غلن زلوا مستالبي زواها هذا حركاتين كل جزيرة ما مسأين زخدا كم دما كالوت كنرينا رأسي أنصراريوني رأسي حميمة رأسي أسحني رأسي تناويت رأسي تفكيه نبل كبدي تقريت كبدي حميمة كبدي حقيفة كبدي حقيفة كنبل كلنا زخونا نجار تصبيو نجار فرحت زمولقون دحر كوينو بفرحت حقين كان دحر لها كبدي حقيفة له بقاتي زمت زلوا جناي فلت كايو سلزي فلت كايو كبدخات حقوف بتعم فرحة زلوا أو انتاوديو قالوا تاو خون خيليو مالتيو كم إذا سمع كبدي حقيفة قتل كلها وتساعات حيزوني وقعت حيزوني قدني وقيني قدني شق عبيلوني ما نبل قدني وقيني قنبل كلنا شق زبلا كان قريب أبزي أجن مساء كتاتل أبيله عيني وجيني كنبل كلنا نصحي برهان وين برهان نصحي برهان ويدما كم بعد راديشن زملكت نجاريو عيني وجيني زي أجن نقان ذات ملكته قلنا وجيني نختبل كلا خالك عمزي وقعت حزني تبل زل خمالتيو عيني وجيني عيني أسحني عيني دبزيزني عيني فرفر إلو عيني نبيعو عيني تسلميتوني عيني دغوحني ازيتات دما مخايدي مس عيني مخايدي زخون قالاتيهم زياتهم ويد ما حرغات كومو ايدي قطقط يلو ايدي قطقط يلو ايدي دنزيزو ايدي دنبيو انتا مالتي اندحر دنبيو ጭብጥ يلو منقسقاس مس ابيكا دنبيو تبلو منقسقاس ابيكا دنبيو حاوحاو يلوني إيدي زرقحة اختبل كلا هذا ما كلته ترجم الله تحدي ليترالي إيدكا مزرقحيو إيدكا تجبيتو زنابرق زرقحة خلا خاي تخلق دما إيدي زرقحة بحياونة بلكسن مالتي نسب بحياونة بلكسن تقبليه أداوي زرقحة تقبليه إيدي زرقحة تقبليه كم زعينت أبهلال لنا أداوي أتأميره إيدي أتأميره زي كونسي أداوي أتأميره بركي تجبيته اجري تخورميه اجري زرقيحه اجري حاليخه اجري اسافيحه ازيتات دما مس اجر زخوديم كوم دما غوروري لاحتيته وي غوروري لاحتيتو تبلو تخليها غوروري قعقع يلوني كم زعينت ابهالا دما علنا مس قربت زخودو دما ازم تسعو نرايم قربتي قچقچ ابيلوني اسحني تمليتو ويتقليتو حشكيرو خنبل كلنا دما حرفيفو مالتي تغويرو لميصو ازيتات مس قربت خيد مس تنفاس دما تنفاسي حصيروني نانبل تنفاس حصيروني عقلي صبيبوني عقلك أيتسبب نقول عملت نسب عقلك أيتسبب عقلي تسببني تعجستي جبر كنقول تعجستي جبر عقلي جبر نقول عقلي جبر ويا عقلي أيتسبب مالتي عقلي جبر ويا عقلي أيتسبب تعجستي جبر زين تماسسلتي ترجم اللون كساد مس كساد قيد ما كسادي تقعتي سه كسادي أدنينه كسادي أقنعه كمستات نبلينا مصر إسون مصر إسزوها هاد رئيسي أدنينه رئيسي أقنعه إذا خلتيهم زيهم كلتين
ተማሳሰል ትርጉም ኣለዎን ብጀካ ዛ ተጓዕፂሳ ትብል ቃል ገዲፍና ክሳዳ ድኒነ ክሳደ ያድኒነ ክሳደ ያቅንዐ ኣነኮ ክሳደ ያቅንዐ ዝኸይድ ክሳደ ያድኒነ ይከይድኒ ወይ ርእሰይ ኣድኒነ ዝኸይድ ሰብ ኣይኮንኩን ርእሰይ ያቅንዐ ዝኸይድ እየ ማለት ብኮንፊደንስ ብርእሰ ተኣማንነት ዝኸይድ ይኖ ፍርሓት ዘለኒ ሰብ ኣይኮንኩን ተማሳሲለ ዝኸይድ ሰብ ኣይኮንኩን ማለት እዩ ሓፂሩ እዚ ይኖ ናትካ ሰልፍ ኮንፊደንስ ንምራይ ኣነ ኮ ርእሰይ ኣድኒነ ዝኸይድ ኣይኮንኩን ስለዚ ትርጉመን ሓደ እዩ ክሳደ ኣድኒነ ዝኸይድ ኣይኮንኩን እውን ይበሃል እዩ ዝያዳ ግን ርእሰይ ኣድኒነ ርእሰይ ኣቅንዐ ዝኸይድ ሰብ እየ ንብል እቲ ዝውቱር ማለት እዩ ቀሓር ሒዙኒ ምስ ቀሓር ዝምልከት ኩሩምተይ ተቐንዝየ ኩሩምተይ ጎሪፈ ወይ ዘሰይ ምስ ስነይ እውን ሓደ እዩ ስነይ ሸሪፈ ጎሪፈ ኩሉ ሓደ እዩ ጎሪፈ ሞሊቑ ስነይ ሞሊቑ ስነይ ኣምልየዮ ከምዚታት ንብል ምስ መልሓስ ድማ መልሓሰይ ነዲደ መልሓሰይ ነኺሰ መልሓሰይ ደሜ እዚኣ ደሜ ደሞ ወፅዩ ማለት እዩ መልሓስካ ነዲደ ክትብል ከለኻ ድማ ኣብ ምግቢ ክትበልዕ ከለኻ ነዲድካ ክትከውን ትኽእል ነኺሰ ክትብል ከለኻ ክልተ ትርጉም ኣለዋ መልሓስካ ትነኽሶ ሊትራሊ ምንካስ ኣለዎ መልሓሰይ ነኺሰ እያ ግን መልሓሰይ ነኺሰ ድማ ካልእ ትርጉም ኣለዎ መልሓሰይ ነኺሰ ክትብል ከለኻ ተፈድሐ ማለት እዩ እዚ ወዲሲ ኣሕልፈኒ ከኣለኒ እኮ በቃ ኩሉ ማለት ሲ ገጢሙኒ ማለት እዩ መልሓሰይ ነኺሰ ተፈድሐ ከንፈረይ ሓቢጡ ከንፈረይ ዘሊቑ ከንፈረይ ተጨዲዱ ከንፈረይ ተሸምሪሩ ከምዚታት ድማ ልሙድ እዩ ምስ ከንፈር ዝኸይድ ምስ ኣፍ ድማ ኣፈይ ተጠውዩ ኣፈይ ማይ መሊኡ ኣፈይ ማይ መሊኡ እንታይ ማለት እዩ ወል ኣብነት የድበኩም መግቢ ተቐሪቡሎ ጥዑም መግቢ ሕጂ በቃ ቧ ኣፈይ መሊኡ ትብል ከለኻ ሲ በቃ ኣይ ካንት ዌይት በቃ ክበልዕ ሲ ተሃንጢ ኣለኹ በቃ ኢኻ ትብል ዘለኻ ጣዕሚ ማለት ሲ መቐረት ናይቲ መግቢ ንምግላፅ እዩ ቅርጥማት ሒዙኒ ኢኻ ትብል ክሕርንኽ ሓዲረ ወይ ክሕርንኽ ውዒለ ከም ኩነታትካ ናይ ለይቲ ሰብ ትኾንካ ክሕርንኽ ሓዲረ ናይ ቀትሪ ሰብ ትኾንካ ድማ ክሕርንኽ ውዒለ ብሓሳብ ደንዚዘ ብሓሳብ ተዋሒጠ ከምዚ ንብል ምስ ሓሳብ ዝኸይድ ብሓጎስ ተፈንጭሐ ብጓሂ ተደይነ ብጓሂ ተደይነ ጸሎሎ መሲለ ንሕብሪ ኢኻ ትገልጽ ዘለኻ ብሕማም ማሲነ ወይ ብሕማም ሰልኪመ ምስ ሕርቃን ዝኸይድ ድማ ብሕርቃን ነዲደ ወይ ብሕርቃን ተተኩሰ ከምዚ ክትብል ትኽእል ብጓይላ ዓቢደ ብርስሓት ንዝኾነ ሰብ ንኣብነት ብርስሓት ቆርቢዑ ብርስሓት ጠቂሩ ብስርሓት ኣሚን ብርስሓት ቆንዲፉ ክንብል ንኽእል ብጥሜት ሰልኪሙ ወይ ሞይቱ ንብዙሓት ሰባት ድማ ብጥሜት ሓሊቆም ወይ ብጥሜት ረጊፎም እዚታት ኮመን ንሰምዖ ኣባሃላ እዩ ልሙድ ማለት እየ ብፅጋብ ተሸንድሑ ፅጋብ ሸንድሕዎ ኢና ንብል ብፅጋብ ተሸንድሑ ፅጋቡ ዘይፀውር ሰብ ፅጋቡ ዘይፀውር እዚታት ድማ ምኻይድ እዩ ብፅምኢ ሓሪሩ ብፅምኢ ተሓዊፁ ብፅምኢ ለኺቱ ከምዚታት ድማ ፅምኢ ረዊዩ ማለት ሲ ፅምኣቱ ኣርዊዩ እውን ንብል ኢና ማለት ሲ ክዓግብ ከሎ ፅምኡ ረዊዩ ብተስፋ መሊኡ ተስፋ ቆሪፁ ከምዚ ዓይነት ኣዘራርባ ኣለና ኩል ግዜ መኻይዲ ዝኾነ ማለት እዩ ተስፋ ቆሪፁ ብተስፋ መሊኡ ድማ ኦፖዚት ናቱ ማለት እዩ ብትኪ ዓዊሩ ብትኪ ዓዊራ ከምዚታት ንብል ብትፅቢት ተረቢፁ ብትፅቢት ተሓዊፁ ብትፅቢት ተረቢሹ ብተጎሮ ቆንዲፉ ዝቆልዓሲ ብተጎሮ ቆንዲፉ ብሃንቀውታ ሜቱ እዚ ቆልዓ ብሃንቀውታ ሜቱ በቃ ትፅቢቱ ሲ ኣዝዩ ዝበረኸ ማለት እዩ ብሃንቀውታ ሜቱ በቃ ተሓዊኹ ኣሎ ማለት እዩ ዝኾነ ነገር ተሃንቂዩ ኣሎ ንሓደ ነገር ክርኢ ድዩ ወይ ክሰምዕ ድዩ ወይ ክበልዕ ድዩ ወይ ዝኾነ ነገር ማለት እዩ ብዝተረፈ ሰናይ ጥዑሙ ንኹላና see you in my next videos